бо муҳимтарин хабару гузоришҳои рӯз барномаи иттилоотии пайғом аз телевизиони симои шаҳри Панҷакент манзуратон аст. Ассалому алайкум. چی باید کرد و کدام تدبیرها را اندیشیم که نقشه دعوت جوانان به صف ارتش ملی سری وقت تامین گردد. با همین محتوا در تالار خردی مقامات اجرایی حاکمیت دولتی شهر با اشتراک نمایندگان کمیسریت حربی شهر و رئیسان جماعت‌های دهات جلسه دایر گردید. گزارش نخستین برنامه اطلاعاتی پیغام در همین باره. در جلسه که تحت رهبری رئیس شهر عبدالخالق خالقزاده در تالار خردی مقامات اجرایی حاکمیت دولتی برگزار شد، سخن از مسئولیتناک مهم بودن معرکه دعوتی تراموی جوانان به صف ارتش ملی رفت. رئیس شهر نخست از فرمان پرزیدنت جمهوری اسلامی درباره به احتیاط رخصت دادن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نمودند و دعوت نوبتی شهروندان سالهای تولدی 1994 2003 جمهوری اسلامی به خدمت حربی اندیشه بیان نمودند. بار دیگر مقررات ماده 34 قانون جمهوری اسلامی درباره عهدهداری حربی و خدمت حربی را شرح اعضا داد. بعداً کمیسر حربی شهر پالکونیک فردوس شریفزاده حالت پیشنهاد حجت‌های دعوت شونده را تحلیل نمود و به فعالیت رئیسان جماعت‌های دهات و مسئولان دعوت این جماعت‌ها بها داد. موقعیون 25 تا 8 نفر آوردیم، بودکی 22 تا 1 نفر، سر از 48 تا 16 نفر آوردیم، سوجینه 18 تا 1 نفر آوردیم، فاروق 15 تا 2 نفر آوردیم، خلیفه حسن 23 تا 5 نفر آوردیم، خرمی 18 تا 2 نفر آوردیم، شیم 16 تا 9 نفر آوردیم، شهر 45 تا 5 نفر آوردیم. در مجموع 68 نفر بود. در جلسه گفته شد که از نقشه پیش بینی شده که 350 نفر را تشکیل میدهد تا آن روز حدود 68 نفر دعوت شونده آماده شده است و از در جماعت‌های دهات چینار، خرمی، رودکی و چند دیگر نگران کننده باقی مانده است. برابر این وضع آمادگی با معرکه دعوتی تراموی جوانان به صف ارتش ملی در جماعت دهات شین خوب ارزیابی گردید. در کمیته محلی شهر باشد از 45 نفری در نقشه معین شده همگی 5 نفر آماده هستند خلاص. در جلسه بعضی فکر و ملاحظه‌ها بابت در سطح بلند گذراندن معرکه دعوتی تراموی جوانان به صف ارتش ملی بیان شده. کارهای تشویقاتی ترغیباتی در این سمت عامل مهم دانسته شد. در خاتمه جلسه رئیس شهر عبدالخالق خالقزاده بار دیگر از ننگ و ناموس وطن و وطنداری، مسئولیت والدان، خودشناس و خود آگاه بودن جوانان سخن رانده. اظهار باور نمود که مسئولان و متصدیان در همه سطح تدبیرها می‌اندیشند تا که این معرکه مهم سیاسی یعنی دعوت جوانان به صف ارتش ملی در سطح بلند گذرد. یزدانقل مولانوف، شامسن صالح از مقامات اجرایی حاکمیت دولتی شهر. در تالار مطبوعاتی مقامات اجرایی حاکمیت دولتی شهر مشورتی کاری تحت رهبری رئیس شهر پنجکент عبدالخالق خالقزاده با جلب سابقه‌داران ساحه‌های مختلف خواجگی خلق که تجربه و مهارت و ملکه زیادی کاری دارند گزارانیده شد. در این چاره‌بینی کدام مسائل‌ها مورد محاکمه قرار گرفتند گزارش نوبتی پاسخ می‌گوید. رهبری مقامات اجرایی حاکمیت دولتی شهر در حل مسائل مهم شهر و شهرداری، رشد ساحه‌های مختلف خواجه خلق، جستجو دریافت و استفاده از ذخیره‌های موجوده خردترین امکانات را مورد بهره برداری قرار داده. در این وقت به سابقه‌داران، آنهایی که تجربه کلان مهنتی و مهارت مدرک کافی کار با مردم دارند وابسته به نقشه ملاقات‌ها انجام می‌دهد. همین گونه یک صحبت گشاد و آشکارا را در تالار مطبوعاتی مقامات اجرایی حاکمیت دولتی رئیس عبدالخالق خالقزاده با سابقه‌دار ساحه ملیت شیرینشاه شفاعتوف، متخصص ورزش ساحه کشاورزی ابلاغ رضایف، سابق معاون رئیس شهر خورشید سراجوف گذرانید که در آن مسائل مختلف از جمله بنیاد راه آهن، رشد ساحه کشاورزی و ساختمان فرودگاه نو مورد گفتگو قرار گرفت. شیرینشاه شفاعتوف و ابلاغ رضایف در سخنرانی خویش نخست از تاریخ آغاز راه آهن جانبای بلونقور پنجکент و بعداً سبب‌های قطع شدن آن اندیشه بیان داشتند. در جریان صحبت شیرینشاه شفاعتوف از سفر کاری رهبر کشور پرزیدنت مملکت محترم امام رحمان و پنجکент در سال 1995 سخن گفته اشاره کرد که هنوز همان وقت سرور دولت از تجلیل 5500 سالگی سرعزم باستان و بنیاد راه آهن پنجکент فکر ملاحظه و پیشنهاد خود را بیان داشته بودند. در جلسه یک فکر عموم
با پنجکند خیلی ضرور بدین روی آهن همچون عامل مهم واردات و صادرات محصولات تاکید گردید. پیشنهاد شد که گروه کاری اجزای متخصصان و کارمندان مقامات اجرایی حکومت دولت شهر سازمان داده آن پی حل این مسئله شود. سابقلاران مهنت جستجو و دریافت ذخیره‌های نوی کندنی فایده‌ناک وادی را به منفعت عموم دانستند. همچنین پیشنهاد گردید که ساحه توریسم رواج داده در این سمت راه‌های با معیارهای بین‌الخلقی جوابگو ساخته موضع‌های سیاحی تجدید و افزایش کرده شوند. در جامعه رشد ساحه کشاورزی با کلی بهتر نمودن حالت ملیارتیوی زمین‌ها دریافت مبلغ در دایره لایحه اساسنامه با کلی بهتر نمودن وضع استفاده آب پالیزی دستگیری کودکان بالایاقت بنیاد فرودگاه در جماعت دیوتیاری و باز چندین تکلیف پیشنهادها بیان شدند. رئیس شهر عبدالخالق خالقزاده هر یک تکلیف پیشنهاد را با دقت گوش کرده در یک وقت ملاحظه خود را بیان می داشت. سرچشمه‌های در این مورد منبع استفاده شونده را پرسان می‌شد و سابقه‌داران را باور می‌کنند که مقامات اجرایی حاکمیت دولت شهر هر یک پیشنهاد را مورد آموزش قرار می‌دهد و تدبیرها می‌اندیشد تا که آنها بعد تحلیل و خلاصه‌برآوری و منفعت‌ناک بودنشان مورد استفاده قرار گیرند. در خاطر ملاقات رئیس شهر عبدالخالق خالقزاده با سابقه‌داران برای اشتراک در این ملاقات و پیشنهاد تکلیف‌های سنن اظهار سپاس نموده گفت که چنین نشست و مشورت‌ها منبع نیست با اشتراک متخصصان ساحه‌های مختلف خواجه خلق برگزار می‌گردند که هدف از آنها رشد خواجگی خلق شهر پنجکند و بهبود بخشیدن روزگار مردم است. دیگر خیلی هم نباید باشد گفت عبدالخالق خالقزاده، زیرا بزرگان خیلی خوب فرمودند عقل‌ها را عقل‌ها یاری دهد، مشورت ادراک و هوشیاری دهد. یزدان مولانا اسماعیل خالق از تالار مطبوعاتی مقامات اجرایی حکومت دولت شهر. برنامه را ادامه می‌دهیم. رهبری کمیته اجرایی حزب خلقی دموکراسی تاجیکستان در شهر پنجکند با استادان و دانشجویان کالج طبی ملاقات گذراندند. تفصیلات بیشتر در گزارش خبرنگاران ما. کمیته اجرایی حزب خلق دموکراسی تاجیکستان در شهر پنجکند اقدام پیش گرفته تا در زمینه محتوای سخنرانی‌های پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان رئیس حزب خلق دموکراسی تاجیکستان محترم امامعلی رحمان در مراسم تجلیل 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان تحت عنوان استقلال جوانان و پیشوای ملت سلسله ملاقات و صحبت‌ها و همایش‌ها را با جوانان دانشجو دایر نماید. همایش نخستین در تالار کاخ لایق با دانشجویان کالج طبی شهر پنجکند برگزار گردید. رئیس کمیته اجرایی عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان مراد شکرزاده در آغاز صحبت مضمون و محتوا و هدف‌های سیاست دولتی جوانان را در مملکت شرح داده از جوانان دعوت به عمل آورد که برای نائل شدن به باوری پیشوای ملت آنها باید دارای معرفت والا، اندیشه سالم، دانش عمیق باشند و زیرکی سیاسی را از دست ندهند، به ترغیبات گروه‌های افراطگرا داده نشوند. محترم اهل تالار، جوانان ارجمند، جوانان را همچون آینده سازان دولت و ملت قوه پیشبرنده و نیروی حرکت دهنده جامعه اعتراف کردن سرور دولت باعث بالیدروحی و افتخار ملی این قشر آینده ساز گردیده اعتماد آنها را به فرد درخشان قوی و مسئولیتشان را بهر حفظ دستاوردهای استقلالات دولتی دوچار می نماید. جوانان کشور نیز خود را واقعا دوام دهندگان هدفهای عالی کشور پنداشته مکتب بزرگ وطن دوستی و دولتداری پیشوای ملت را سبق بزرگ زندگی خود انتخاب نموده مسئولیت بزرگ تاریخی و قرض پر افتخار فرزندی خود را سربلندانه ادا می نمایند و برای رشد و نموی روزافزون کشور همچون سازندگان فرد وطن و پیروان اصیل و صادق پیشوای ملت تدبیرهای سودمند اندیشیده همچون نیروی پیشبرنده و تکان دهنده جامعه نوین تاجیکستان برای عملی نمودن هدفهای سازنده بنیادکارانه فعالیت خویش را روانه می سازند. در این جاده به شما من موفقیت ها آرزو می کنم. پس آن معاون سرور کالج طبی گلچهره لطیفووا برآمد نموده درباره مسائل داغ روز از جمله شامل شوی جوانان به گروه‌های تندکارا و عاقبت‌های خرابی آوری آن سخن گفته و از جوانان دعوت به عمل آورد تا دانش اندوخته و راهی درست را در زندگی پیش نمایند. شکرانه دستاوردهای 30 سالگی استقلالیت
ваҳдати комили миллӣ дастовардҳои бемислу монанд ва нотакрори фарҳанги шукронаи он ки имрӯз миллати меҳанпарвару тамоддунофари мо дар рушди давлатдории миллӣ қадамҳои устувори худро мегузорад. дар ягон ҷои дини мубини ислом гуфта нашудааст ки бо қатлу куштор бераҳмона рехтани хуни мусулмонони бегуноҳ шаҳид мешавӣ. ба ҳар яки шумо ҷавонони азиз муроҷиат менамоям ки зиракии сиёсиро аз даст надиҳед. ҳамзамон роҳбари дафтари матбуотии кумитаи иҷроияи шаҳрии ҳизб турдибой солеҳзода таваҷҷӯҳи ҳозиринро ба вазъи нобасомони сиёсии минтақа хоса афғонистони ҳамсоя ҷалб намуда сиёсати давлати тоҷикистонро нисбат ба он шарҳ дод. ӯ инчунин дар бораи истифодабарии шабакаҳои иҷтимоӣ аз ҷониби ҷавонон сухан намудаву изҳор дошт ки ҷавонон бояд бо эҳтиётона аз шабакаҳои иҷтимоӣ истифода баранд, ба тарғиботи ифротӣ дода нашаванд, аз мутолиаи зиёди китоб, дониши қавӣ ва диди сиёсии солим барои ҳимояи марзу бumi худ истифода намоянд. дар фарҷом Мурод Шукурзода раиси кумитаи иҷроияи ҳизби халқи демократии Тоҷикистон дар шаҳри Панҷакент сухан намудаву аз ҳама иштирокчиён изҳори сипос намуд. умед бар он кард ки ҷавонон ки ояндасози миллатанд бо дониши худ ва фаҳмиши худ метавонанд Тоҷикистони азизи худро ба оламиён сазовор муаррифӣ намоянд. маврид ба зикр аст ки чунин суҳбату ҳамоишҳо бо донишҷӯёни дигар муассисаҳои олӣ ва миёнаи таълимӣ ба нақша гирифта шудааст. гузориши Мартаба Раҳмонова ва Шоҳусайн Солеҳов. идомаи барномаи иттилоотии пайхом. конференсияи илмӣ бахшида ба 30-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 29 баргузор шуд. муҳтавои ин чорабинӣ дар гузориши хабарнигорони мо мутаваҷҷеҳ бошед. дар доираи таҷлили 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар саросари мамлакат семинарҳо, конференсияҳо ва вохӯриву ҳамоишҳо доир гардида истодааст. муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 29 низ дар шумори дигар муассисаву корхонаҳо дарсикушод, конференсияву озмунҳоро ба роҳ мондааст. яке аз чунин чорабинии таълимии конференсияи илмӣ таҳти роҳбарии муаллимаи фанни география Саидова баргузор гардида, дар он хонандагони синфҳои аз 5 то 11 иштирок намуданд. чорабиниро муаллима Саидова оғоз бахшидаву аз муваффақиятҳои даврони истиқлол сухан кард. 30 сол пеш шуои офтоби зиндагӣ, шуои офтоби истиқлол рӯзгори мардуми тоҷикро таровати тоза, файзу баракати зиёд пайдо кардааст. бо роҳи 30 сол тайшуда менигарему мебинем ки чӣ қадар кошонаву коргоҳ, шаҳру деҳотамон обод, водиҳо сабзу хуррам гаштанд. ҳамаи мо шукргузор бошем ки таҳти сарварӣ ва сиёсати хоси давлатсозию давлатдории асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти кишварамон муҳтарам Имомалӣ Раҳмон ормонҳои олии халқи бузургворамон сулҳ, ваҳдат, оромои осоиш, ҳамдигарфаҳмӣ, рушди босуботи иқтисодӣ ҷомеъ амал пӯшиданд. хонандагони фаъоли муассиса бо ҳисси ифтихор аз доштани чунин ватани ободу зебо дар васфи истиқлолият ва Тоҷикистони озоди худ шеърҳо қироат намуданд. ҳамзамон ба ҳозирин дар бораи марзҳои Тоҷикистон ва ҳамсоягони он хонандагон маълумотҳои ҷолибро пешниҳод намуданд. баҳри болида хотирии ҳозирин аз ҷониби хонандагон рақси зебову сурудҳои ватандӯстӣ пешниҳод гардид. дар ҳамоиш озмуни расми беҳтарин ба роҳ мондаву онро ҷамъбаст намуда ғолибон бо ифтихорнома сарфароз гардонида шуданд. мушовири шӯъбаи маориф Шукуров Сироҷиддин ифтихорномаро ба ғолибон супорид. дар фарҷом ҷонишини директор оид ба таълим Раҷабова Шарофат сухан намуда аз номи маъмурият барои ташкили чунин чорабинӣ ба иштирокчиён миннатдории хешро баён намуд. баргузории чунин чорабиниву конференсияҳо баҳри баланд бардоштани рӯҳияи худшиносиву ватандӯстии хонандагон ва эҳтиром гузоштан ба арзишҳои миллии онҳо буда водор месозад, то эшон дониши худро сайқал додаву баҳри рушди кишвари азизи худ ҳиссагузор бошанд. гузориши Мартаба Раҳмонова ва Шоҳусайн Солеҳов. бинандагони гиромӣ, ин буд барномаи иттилоотии пайғом. то барномаи дигар шоди пирӯз бошед. хайр.